سیرت بچے دے، نیک صورت بچے دے، نیکوکار بچے دے، حسندار بچے دے کہ اللہ ما تدعوے کو زبورت دخپل تاج و تخوا کی ورکما او دخپل بات سے اختیار بے جوڑ کما۔ حضرت داؤد علیہ السلام با تخزان سرکینو چھ دا خپل بچی مختبہ اکتا دا اللہ ثنا بے ہوئے حمد بیان کو پیریانو بوسرا حمد و ثنا ہوئے پھر دیوانو بورسرا حمد و ثنا ہوئے او بیا بے پتخ دا قوم پیسلے شورو کرے۔ داؤد علیہ السلام چھے دا اللہ ذکر کئی پیریان ولاڑوی مارغان ولاڑوی دا سمندر اوبو ولاڑی دا انہوں نے پانی را غرزیگی او دا اسمان ستوری ورط پا انتظار دے۔ حضرت داؤد علیہ السلام پیسلے کئی تاج و تخت استعمالی وقت و بخ استعمالی او حضرت سلیمان علیہ السلام پا مزلوئیگی سمالی چی حضرت داؤد علیہ السلام دا پیسہ لراغلا ویوا پروردگارا زمان دا پارا دا پیسہ لے کولو یو ملگر پیدا کا یو وزیر پیدا کا رب کریم فرمائی یو زنزیر بدر کما آغا زنزیر بستا پیسہ لکئی داغا دا انصاف مالک دے داغا دا عدل مالک دے یو زنزیری والا میراب لروڑو۔ اے داؤد علیہ السلام دا خپل بچی مختا اگورا بیا اللہ یاد کا دا اللہ دا نعمت شکریہ ادا کا نو پا دا غزنزیر با پیسلی چاکی چی بغلاوا زنزیر للاس یوسا زنزیر ببر لارنا چاکی بغلانوا زنزیر براٹل شلو یو رسلمان علیہ السلام ناز دے یو دو کسان رالل یو دا امانت مالکو او بل دا امانت چا سر اخو خیانتے کرو پا غیر پوٹ استغاثو کرلا یو ایزما بیش قیمت غمیدے آغا ما دسر امانی کردے آغا بلوی ما سر نشتا دا آغا پلاس کی امساوا آغا غمی یہ واغستا او پا امسا کے خو دا غمی مالک لے امساور کلا خوچ سمالی زنزیر للاس یوڑو لاس کے دا غمینو زنزیر دا زایا نخوزیدو دا خیانتگر زنزیر تلاس رسیدو زنزیر وی و پروردگارا اگر چھ دا غلے خو امانت فی الحال اغی مالک تاوالا کردے ززکا پخپل زے کے ولارے ماں سلیمان علیہ السلام ورطماشم دی گوری چہ دا امانت مالک سرا امانت لاس کے دی خو خبر پہ ندے بے امساد لاست واغستا وے اے پروردگارا تا تا معلومات دی چہ ما امانت مالک لورکلو واپس میں بیا واغستا دغتن کی حضرت سلیمان علیہ السلام اللہ تسوال کو یا اللہ تو پدے با خراب ہی لباندے پناکار ہی لباندے دا دے خیانت گر پوئے یا اللہ دا سے با تمام دنیا رازی خیانت بکئی زنزیر بزین نخوزئی یا اللہ ستا حمد و ثنا وعبا ستالویو بڑائی ویم دا دے پا خاطر زنزیر دزایا آسمان تواخلا دا سلیمان علیہ السلام دعا منظور شوا او اغا زنزیر پورتا روان شو۔ حضرت داؤد علیہ السلام بر گوری ازوی ورطوی ابا جان زنزیر لمگورا زنزیر باندھ خیانت کی گی انصاف دار و بے انصاف نہ معلومی گی ماں اللہ تسوال کو زنزیر اللہ واغستو او دا غائب مقام تلار دا دغاخ کے لا داؤد علیہ السلام ولار دا
چی یو دو کسان راغلل یو دعوو کرلا سلیمان علیہ السلام دا دیار لسکال پا موسم دے امور سر پتخ ناز دا یو دعوو کئی چی زما پسلو دا گڑو مات کرلو آغا بلوی زما گڑوے پا بیت بارے بے اختیار ورلے دا پسلے اخوڑا قربان دوار پیسلے لراغلو حضرت داؤد علیہ السلام پیسلو کلا قربان ستا سمر پسلو چتاوانی اوے دا اغ گڑو پا مقدارو مالک دا گڑو نے گڑی واغستے او دا حضرت سلیمان علیہ السلام پڑوان دے دا اغ پسل مالک تتاوان کی ورکڑے دوارا را روان شو حضرت سلیمان علیہ السلام ورطوی دوارا مال راش ہے کستاسو رضاوی او خپکی گینا نو اب جان تبز پیسل وورو ما زی ورطوی اب جان پیسل بزو کما کستا اجازوی انصاب بزو کما کستا اجازوی اب جان دا عدل بزو کما کچرت نخپکی گی داود علیہ السلام وی پروردگاری عالما کزما دا بچی سلیمان دعوت خوخوی داغ پیسل دے خوخوی یا لانو مال اجازہ راکا اور رب کریم فرمائے داود علیہ السلام دا فیصل استغفل اجتہاد دے دزوی فیصل وورا قدر تخوخشن ماتبم خوخوی حضرت سلیمان علیہ السلام لاد دیار لسکالو معشوم بچی دی فیصل اوروی اور رب کریم دا عرش عظیم نما یلیق بشانہی گوری چھ داود علیہ السلام بچی لفہم اللہ سنگور کو ذہن و علم اللہ سنگور کو ورطویو آب جان دا گڑو دا مالک نگڑ واخلا تر دا یو کال پورے دا پسل مالک لورکا دا گڑے با دا پسل مالک لپے کئی دا گڑے با بچی روڑی دا گڑے با دا پسل مالک لا وڑیو شڑیو کی آگا دمر مقدار چے دا پسل دا تاوان برابر دا گڑے بیاخ پل مالک لورکا داود علیہ السلام خوشحال شو دا گڑو مالکم خوشحال شو او دا پسل مالک ام شکر گزار شو چی یا اللہ ستا حمد و ثناویم زپدی پخلائیم چی دا اخیرت دیواندار نشو ما حضرت داود علیہ السلام وی بچی آراشا ستانا خیست بادشاہ بل نشتا دے خلیفہ بل نشتا دے نن بعد زما پتخ باند بادشاہ شاہ نبوت بما سرائی خدا تختا سر خوان کئی دا تاج تا سر خوان کئی حضرت داود علیہ السلام پل بچے پتخ باند واقدار کھو سمالک داود علیہ السلام وفات شو رب کریم فرمائل سلیمان علیہ السلام تو دیر ذہین و عالم و عابد و زاہد ہے تمہیں دا تمام دنیا بادشاہ کر لے خو زما دین تبلیغ کا زما دا دین رسونو کا اردن خار تلاشا زما دین و رسوا حلب خار تلاشا زما دین و رسوا علکا فلسطین تلاشا زما دین و رسوا دا تمام نعمت دین زما تمام عالم لیوسا حضرت سلیمان علیہ السلام وی پروردگارا ربی حبلی ملکن لا ينبغی من بعدی لأحد یا اللہ دا سے بات صحیح راکا مالا طاقت راکا پروردگاری عالمہ چھ زمان بعد بل چالا ورنکے زبد دنیا گڑ گڑ تستا دین اور رسوما اور رب کریم فرمائے سلیمان علیہ السلام تمام جہان بادشاہ کرلے وزیر اعظم نام دے پدے پیریانو کے عاصم بن برخیادا دغاصم بن برخیات میں اس میں اعظم یاد دا
تچا سغوارے اب درتا موجود ہے انجینئر میں درتا یا عفور بلبل مقرر کو دا سلیمان علیہ السلام دا انجینئر نامہ قرآن ہد ہد ویلدا تاریخ ورطا یافور ویلدا دگا ہد ہد مستا انجینئر کو اپریت مستا گورنر مقرر کلو پا خدا قسم دا چه دا ہوا دا پاس بد تخروانی ستا پا تخب پزرگونو او پا کروڑونو کورسے پرتیوی وزیران بدرکم گورنران بدرکم پیریان بدرکم مارغان بدرکم اللہ فرمائے فسخرنا لہ الریح ما سلیمان علیہ السلام لا ہوا تابدار غلام کرا اور رب کریم سلیمان علیہ السلام تو اردن تلاشا یا اللہ سنگ اردن تلاشما التخو پمیاشت مزل لے اور رب کریم فرمائل چستاد پار میں تخ مسخر کرلو دغا تخ بستا طوفان و ہوا اوڑی یا اللہ ستا دین کلو رسول اور رب کریم فرمائل چه غرمش چتال تا موجود ہے ستا تخبد یوی میاشت مزل پا یو سہار کے کئی نبی کریم تا اللہ فرمائی غدوها شہر سہار کے بے مزل دغت تخد میاشت پا مقدار کو دا پاسا دا تخ کے ناس دس روزر و کور سہر آلے اولیاء پہ کے ناستل ام علماء کے ناستل شرفاء کے ناستل عظماء کے ناستل لویگی خطیبان راغلل او دس روزرو پکور سو دا تخد پاسا ناز دی اور رب کریم فرمائل چار چپیر دس پی نظر کور سے کہدا چپاگے باندی خواسا دا دے مخلوق نکینے بیادا اس پنے آمی کور سے کہدا او زمرود و ملغلر پہ چڑھو چتا سر درین قسم ڈلے پیریان بدر سرزی مارغان بدر سرزی میگیان بدر سرزی اردن تلاشو زما دین خلق تو روا سلیمان علیہ السلام اردن تلا گڑ گڑ کے لگے آدھے دا اللہ لویو بڑائیے بیان کا دا اللہ توحید و خپل رسالت اورو اردن مسلمان شو چا سمالی را روان شو دا یوم میاشت مزل ورلتخا دا پا یوم آخام قدرے کیوں کرلو حضرت سلیمان علیہ السلام شام کرا گئے رب کریم فرمائل کہ اے سلیمان علیہ السلام اس دغلت جماعت جوڑ کا حضرت سلیمان علیہ السلام شام کے جماعت پخپل لاز جوڑ کا معمولی غند صورتا لیکن مانند اللہ عبادت گا اگا مسجد اقصی تیار کرلا فوری پکی پسجد پریوتا رب کریم مالا طاقت راکا چستا دین تبلیغ تمام دنیا لو کما اور رب کریم فرمیل چه سلیمان علیہ السلام اس حلب خار تلاشا دا حلب خار تلاردا دا اللہ دین ارسو سلیمان علیہ السلام علکان دا رب کریم دا معزز دین یوسا او دا اللہ پا مخلوق باندے تقسیم کا سلیمان علیہ السلام چه دا حلب خار در آغللو حماد خار تلار حماد مسلمان بیا حماد خار مسلمان اور اس طرح گئے عمیدین خار مسلمان فلسطین مسلمان دا اللہ دین رسو دا اللہ ہین رسو رب کریم فرمائے چه سلیمان علیہ السلام تچ پکم طرف روانے ستا تخبدغ بادشان کدا دنیاوی خستاد لاند بروانی کسمر وزیرانی اغواقدار خستاد تخلاند بروانی حضرت سلیمان علیہ السلام ستا تخبد اسمان دلان دے دا تمام جہان دا پاس روانوی
اور رب کریم کذب میرو لاشما یا اللہ دو بو درک نہ لگی او تا سجدے لگو ما رب کریم فرمائل چھ ہد ہد زان سر واخلا اگا ہد ہد بستا د پارا دا ابو معلومات تر او مزم کے کئی اور رب کریم اگا ہد ہد مار غرا وستا سلیمان علیہ السلام مخ کے ناز دا انٹرویو تن اخلی ورتے وے اے ہد ہد مار غراشا فلدنا مسدا اغوی اسمی یعفور ہد ہد وے زمانہ میں یعفور دا قربان کارو تجربہ دے صدا اگ مارغ ورتوئی اور رب کریم زما پسترگو کلوے طاقت پیدا کرے رہے ماتا دزم کے دواخلا تردو مزم کے پورے تمام اوب معلومی گی چدلتا اوبشت دیو کنا رب کریم زدو بو بادشاہ دو بو انجینئر جوڑ کما ماتا اللہ دغشانتے طاقت را کرو خدا حدودت منبر تکڑ لکینا زمانہ فرمانی بن کے ککل زمانہ حاضر ہے وقت غائب شلے نبنی وزر بدو باسما پسرو غرمو بدیا چوما حدود ورطوی قربان سے بدا اللہ نوارم شد اللہ رضا اوستا اطاعت حکما اللہ امران رازشی او سلمان علیہ السلام تمران پخلاش ہے اور رب کریم کزما پوج نسو غائب شی اولر لاشی یا لاغی پسے سوگ سیڈی والا اسی آئے والا پکار اور رب کریم یو بل مارگر ہوئے گچے لاشا حضرت سلیمان علیہ السلام ننپا دربار کی برتی کئی لاش مارغ لاشا فوری آگا مارگر آگے او دا سلیمان علیہ السلام پڑوان دے ناز دا آواز کئی یا نبی اللہ سلام علیک نبی دا اللہ تے سلام بورولو لکے پزمک اخکتا وزر پزمک زورند کے سر راکی کو اے دا اللہ نبی جہان ستا دے زمک آسمان ستا دے ودا اللہ ولی طوفان ستا دے ودا اللہ ولی مارغان ستا تابدار خارغان ستا تابدار وحوش طیور ستا تابدار درندہ پرندہ ستا تابدار ودا اللہ نبی ودا اللہ ولی نن اللہ رواستو لمزم ستا تابدار یما حضرت سلیمان علیہ السلام ورطی نامد وایا قربان نامد صدا اورتوی اسمی العتاب قربان عتاب میں نامدا کار سکول شے سلمان علیہ السلام توی قربان کار میں دادا چھ دستر گو پرب کے دا دنیا گڑ گڑ ترسے گما کستا نظر نسو غائب دفتر نسو غائب قربان دستر گو پرب کے بیدر تحاضر کما باولا سزا ورکم بیستا دربار لرا ولما حضرت سلیمان علیہ السلام وی پروردگارا دا عطاب مارغ رشتیا ہوئی رب کریم فرمائل چھ دد انٹروی اخلے امتحان پہ ہوکا فوری والو سوا عطاب مارغ تے حکم کو پرواز کا خوچ بتا مارغ پر ذر اس پر دلے ندا حضرت سلیمان علیہ السلام دستر گود نظر نغائب لگن دے وقتو ملغل رے روڑے لگن دے وقت کے دلری دنیا میں وی روڑے لگن دے وقت کے دا ناشنا مارغانو بنے روڑے قربان دا سبا دخار دا اردن دخار دا حلب دخار دا عمان دخار دا حمان دخار دا فلسطین دخار پدے لگن کے وقت کی مالا اللہ طاقت را کر دے زپدے طولو خارون باندے لارم اور طولو خارون تحاضر شما حضرت سلیمان علیہ السلام برتی کرلو یا اللہ زستا دیر شکر گزارے ماں اور رب کریم اوفر میں چی یو بل شخص میں در وستا
قربان تسکول شے وے زمانہ معاصب دا دپلان میں برخیانے پدے گتکے زمائش میں اعظم لکھلی دے زچ آسم اعظم پدے باندے اوے ماں پا خدا قسم دا دے کے دمر طاقت دے چت شغرب نتر مغرب نسمر شیل روی اغب دستر گو پرب کے حاضری گی علا شعبکا دا مغرب پخوا کے زو سے گما دا شغرب نما دا پارا خطر اوڑا چمات حضر کے اغاصب بن برخیا اسم اعظم چسمال تلاوت کرلو دستر کی پرب کے دا مشرقنا دا سلیمان علیہ السلام مخیطا خطا پراتا آغاصب بن برخیم برتی کرلو اللہ ورطو فرمیل دا بستا وزیر اعظم وی داستا وزیر زان سر مقرر کا عزیزانو پا خدا قسم دے دا لانبیاء ویدی دا لولیاء ویدی دا اولیاء شان ویدی دا انبیاء شان ویدی ننورتا پا خدمت کے دا رب کریم پا حکم باندی یو میگی راگے میگی تویو آیا تسکول شے قربان مالا اللہ دیر لے عقل را کردے وے خدد دارا تو آیا اے میگی اب جملہ دے نرائدہ سر دے گھٹے دا سر دے ولے دمرلوے دے قربان سنداوی وی خسر وڑو کیوی او خان وی وی خسر وڑو کیوی قربان نور سیزونلوی وی خسر نواروی اے میگی وایستال اللہ دا دمر گھٹ سر ولے در کردے وے قربان دی کے عقل و محنت پرودا ز تمام روزے مشقت کو ماں عقل پکے دے دا اللہ حمد و ثنا ویما زچ پکانی باندے خلو لگو دا کانی نا پورے را پورے ازما خلق میں یو بہترین امبر او یو بہترین گریل لگے دلے دے پاستر گو پر رب کے زد یو مزیدار غر و مضبوط غر نا پورے را پورے زما سلیمان علیہ السلام داغ امتحانوں کو امتحان کے پاس لو زان سرا خطیبان اخلی میگیان اخلی پیریان اخلی مارغان اخلی او اے ربنا بار بار غواړه مدینہ خار غواړه ربنا بار بار غواړه مدینہ خار غواړه د مدینه خورا والله چې بهترین مرسوک میدا ستا رخسار ته نه رسیږي ستا د حسن سو مقدار ته نه رسیږي بهارونه خزانونه به ډیر راشي مدینه دا ستا بهار ته نه رسیږي دا کیسټ بتاو ستا د کیسه خوانی شاته په کباړی بازار کې پالی سنت والجماعت کیسٹ مرکز کے تفیض اللہ و اسد اللہ سرا ہر ساتھ ملاوی گی ربنا بار بار غواړه مدینہ خار غواړه د مدینه خورا والله چې بهترین وګل شیرین مالک مارغان و پیریان دادا تخت پاس کے ناستل اور رب کریم ورطا او فرمائل اے سلیمان علیہ السلام اول راشا پتخ باند زان سرا علماء ملگری کا پتخ باند زان سرا شرفا ملگری کا عظماء ملگری کا چار چا پیر د تخنا زان سرا بنی آدم و پیریان والا اور رب کریم کم طرف تلاش ما اللہ او فرمائل چنن بشام تزے او د شام نا ببیا طائب خار تزے د طائب د خارنا ببیا حج د بیت اللہ لورزے رب کریم تے سر پر سجدہ کے خودو پروردگاری عالمان زخستا شکریہ ادا کو تالا سجدے لگوم تالو یو بڑائی ویما یا اللہ التا د شام بادشاہ دا داغ پسر تاج کدا فلسطین بادشاہ دا داغ پسر تاج رب کریم پر ملتن دا ٹولو بادشاہ نو دا دنیا بادشاہ کھڑے
مارغان ستادی دا مستا تابدار، قارغان ستادی دا مستا تابدار، پیریان ستادی دا مستا تابدار، سمندر میں تال خزانے مقرر کرے، پا سمندر کی دنن چ سمر جواہر دا میں ٹول تال خزانے کرے، پروردگار علم کو بودن ندی، رب کریم فرمائل کم یو پیری تچ حکم کے نہ سمندر دتل نہ بیرو باسی، اور رب کریم از بیت المقدس جوڑو ما، بیت المقدس تعمیر ہے پخپل لاس باندھ جوڑ کرلو، سکٹ گٹے و خٹے روڑے، سلیمان علیہ السلام چکل مسجد اقصا تیار کرلو، خلق گند معمولی، چھت کمزور دے، دیوال کمزور دے، رب کریم تے پک سجدو لگولا چھے اے اللہ یو تاج مالا پکار دا، دا دنیا دا شاہان و تاجنوی، یا اللہ مالا یو تاج پکار دے، اور رب کریم پر میں سلیمان علیہ السلام دا سمندر منس کے ملغل ری، تاثرہ پیریان دی، پدے پیریانوں کے زرگران دی، زرگر لہوایا چھ دا سمندر دا من ملغل روڑی، تالتیو بہترین تاج تیار کی، سلیمان علیہ السلام لپیریان و سمندر نہ ملغل روڑے، قسمہ قسم جواہر رالل، قسمہ قسم نصر زر راغلل، یو بہترین تاج تے نہ تیار شو، اور رب کریم حضرت سلیمان علیہ السلام تا فرمان کئی چدا پیریانو توایان دی بستاتا بیداری، خو اے سلیمان علیہ السلام ور دزل راز ور لور نکڑے، دادا اغ شیطان بچی دی، کم شیطان چہ دادم علیہ السلام دشمن، دادا اغ شیطان بچی دی چہ کم شیطان دا ہوا رضی اللہ تعالی عنہ دشمن ہو، اور رب کریم حضرت سلیمان علیہ السلام لا دا پیریانو دا خبرو پویو علم ورکو، دا مارغانو دا خبرو پویو علم ورکو، ننوی پروردگارا ما پا مسجد اقصا کے سجدو لگولا، او زور زم دا بیت اللہ شریف حج مبارک کوما، دا اغین بعد ببیا وازو تبلیغ لراشما، اور رب کریم پر میں چے زما محبوبا سلیمان پیغمبرا ستا شان بڑیر لاوی، تمہیں دا دنیا گڑ گڑ دا پارا بادشاہ کرلے، شغرب نہ مغرب جنوب نہ شمالا، او صرف نبی میں یواز اسرائیل ترولے گلے، خود دین بعدم چار چار پیرا دا حق دین تبلیغوں کا، سلیمان علیہ السلام پتخ باندے ناز دا، اللہ فرمائل کہ اے حوالہ رشا مات دا سلیمان علیہ السلام تابدار کرے، اے سلیمان علیہ السلام چہ حج لکل لاشے نظماد محمد رسول اللہ دراتلو زیر قوم لوار کا، ورطوائی چھ آگا نبی را روان دا، کم نجبی چھ دا قیامت پورز بانے دا تمام علم شافی دا، کم نبی چھ دا محشر پورز دا کوثر ساقی دا، آگا خلق زمان محمد رسول اللہ دراتلون خبردار کا، سلیمان علیہ السلام سرد مارغانو پیریانو بنی آدمو پتخ باندھ کے ناس، دا نبوت تاجن پسر کے خواہ او دا شاہد تاجن پسر کے خواہ، دغتل کے ورطا تمام پیریان لاس پا نام والار دی، ہوار آغللا لاس پا نام تابدار والارا، مارغان تابدار والار، وزیران تابدار والار، دے وقت یو کمزور ضعیف ملنگ راغلو، دا حضرت سلیمان علیہ السلام تخل راوے، سرے ببر دے، غربے وحل دے، رنگے جڑ دے، غربے زپل دے،
جامیش لیدلی دی غریبے کمزور کردے پخپوخ پی ابلدے فقرے کمزور کردے دخلین لاڑ بیگی گرے پلاغ باندل ونددا خیرن خچن دے دغ غریب دغ غریبے پجامہ کراغ لو او سلیمان علیہ السلام توئی یا نبی اللہ السلام علیک اے دا اللہ نبی ز غریب ما ستا انتدار لراغ لما ز فقیر ما ستا ملاقات لراغ لما ز حقیر ما ستا دیدار تراغ لما ودا اللہ ولی اے دا اللہ ولی پخپوک پی یبلے ما پسر سر تور ما پتن بربندے دا غشلے دل غند لنگ میں دا غربے نوہلے چکپل سطر میں پہ پٹ کرے دا سلیمان علیہ السلام تخت دا پاس ناز دے دا کورسین لاندرا کشو اگا تاجی پزمک کے خودو لاسے ورط پنام کے خودل ورط آواز کئی اے دا اللہ بندہ اے فقیرہ نن بعد زمان پزے پدے تخت کینا او پل امر خدمت وایا ہاں فقیر ورطویز پخپوخ پی ابلیم دا کورسے دا ناس دا قابل لیما پسر سر تورے دا ناس دا تخت قابل لیم پتن بربن لیما دا ناس دا تخت قابل لیم اے دا اللہ ولی یوسو اللہ راگ لما اگے ما ارمان میں دادی چھ زبد تاثر یوزے روٹے خرما سلیمان علیہ السلام ورطوئی وایا زبا اللہ دا دربار کے سر پا سجدگ دما اول بے حمد و ثناویم اغین باب بتاثر روٹے خرم حضرت سلیمان علیہ السلام اغی غریب دا پارا پا بہترین تال کے روٹے روڑا بہترین شکور کے روٹے رانا دا شاہ روٹے دا اغی بابا توئی چیز بیدر لپا خلق وڑا وڑا نوڑے کوما اوستاد خلین چکم پوٹی پروزی اگا پوٹی ببیا پاک موتاخلے لبیدر کما اے دا اللہ بندمان خبگان مکوا ہائی سوران مکوا خفکے گما سے نستا پا خبگان مان خدے ناراض وزیران انگوری چھ دے ملنگ لروٹے ورکئی گورنران گوری چھ ملنگ لخلکن وڑے ورکئی دغٹیم کے دا ملنگ دخلے لانے راغلے او پگیرو زنو بجامو باندے پریوتے حضرت سلیمان علیہ السلام ورلہ دخپل صادر مبارک پا اغ پلو دخپل جامو پا پلو اغ گیرو زنو جامے پاک کرے بیا ورطوی چه دا اللہ بندہ کلچ موشے او بغوارا چکلو بوس کے بیا نور سیلو تفریغوارا سمندر زما خزان دا ملغلر را کئی ہوا زما تا بدار دا تخمی اڑی چکم طرف ترسے دلغوارے دا اللہ پا حکم بد پا ہوا باندے اغزے ترسو ما اغا ملنگ ولاد ورطا دعا کئی چه زما د غریب سرد دمر مینو کرا یا اللہ تد سلیمان علیہ السلام سرد آگے پسل چند مینو کا حضرت سلیمان علیہ السلام وی پروردگارا چه د دون تاج و تخت و د وقت و بخت سرا د دومر تاج سرا د دنیا د بادشاہ سرا مال د دا توفیق را کرلو چه ما یو ملنگو فقیر پخلا یا اللہ تمرانا پخلا شاہ اے د دنیا شاہانو تخپل بادشاہو باندے غرور مکوے د دنیا گورنرانو تخپل عہدو باندے غرور مکوے بادشاہیو شاہیو دا سلیمان علیہ السلام دا چه دا نور خاتن نور پریوت پورے بادشاہی اواک اختیار چلی گی بیام دا ملنگانو عزت کئی دا فقیرانو عزت کئی او دا ملنگانو غریبانو پخپل تاج و تخت پاس خدمت یا اللہ منگم دا مخلوق خدمتگار کا اس وقت سلیمان علیہ السلام وی
چې د الله حکم راغلو زه حج د بیت الله ته روان یم ورته وی قربان حج د بیت الله نږدې دی ورځې پکې نشته دی یو ګنټه ستا او د حج د ایامو کې ده تا د شام او د دې بیت الله مبارک منځ کې خود درو میاشتو منزل ده نبی کریم فرمائی چې دغه ټیم کې رب کریم هوا ته او فرمایل چې سلیمان علیہ السلام دا تخرا والا او ورله دسترګو پرب کې بیت الله مقام لراوړه هوا په مزر اغلا د سلیمان علیہ السلام تخې پاوا کړلو د نور نورانی شمع بلیدی فرشتگان ولار د نور شمع ورسره دی پیریان ولار دی د نور شمع ورسره دی مارغان ورسره دی شتر او سورې د نور نه په جوړ کو ورعیت ټول ورسره دی او د سلیمان علیہ السلام تخرا پاوا شو سلیمان علیہ السلام چې لاندې ځمکې ته کاته نو دغه وخت کې الله ته زاریو کچه پروردگارا اس کستا اجازه ویلک ستا ذکر و اذکار کو ما سلیمان علیہ السلام مارغان توئی دا اللہ ذکر کو پیریان توئی دا اللہ ذکر کو دا اغے خطیبان و علمان توئی دا اللہ ذکر کو فرشتگان توئی دا اللہ ذکر کو دا اللہ پا ذکر کے طول مخلوق مشغول شو او دا اللہ بیت لرا روان گے سمالچ دا بیت اللہ شریفو آگے حرم ترا نزدیشو سلیمان علیہ السلام آواتو ہوئے تخمے پا مزا غندک کیدا چی رعیت تا تکلیف نرسی اے دا اسمان پرشتو دا نور شمکی دے اے دا بیابان پیریانو لوگ غندک صبر کے پا ذکر و اسکار باندے دزمکی لکوزیگو دا حرم مکر آگلا لگ دا حرم دزمکی تعظیم پکار دا قربان سنگ تعظیم وے دا حرم پزمکا گے با پیادل روانو حضرت سلیمان علیہ السلام ورطوی دا اغزمکا دا چا حضرت ابراہیم خلیل اللہ دلتا کے دا حرم ورطا اللہ مقرر وقف کرو دا پاک ازمکا دا پدے کے بد ابراہیم خلیل اللہ پا نسل کی یو بل بچی پیدا کی گی نام بے محمد وی صلی اللہ علیہ وسلم دا پلار نم بے عبداللہ دا نک نم بے عبدالمطلب وی آغا بدلتا پیدا کی گی آغا در یتیم با پدے خار کے پکانو پا گٹو خلق ولی دا بدن وی نے بے پزمک باندے توئی گی اے قوما دا اغا خار دے چھ دا دوار جانو سردار گندے بادشاہ باپا کے پیداشی آغا محمد رسول اللہ با دا ظالمانو دا لاسا تنگیگی آغا محمد رسول اللہ با دا خلق مجبور کی سوک بوائی سر تپری کے سوک بوائی بندیوانے کے سوک بوئیو چھ اے نبی علیہ السلام تابا مون جندے جار پسیم سمندر باندے لاؤ کو محمد رسول اللہ بداخ پل وطن پریدی او دے یسرب پترب روان شے حضرت سلیمان علیہ السلام را روان دا مزیدار نبوت تاج پسر او دا دنیا تاجم پسر باندے دا پیریان تے چار چا پیر روان فرشتے چڑوان دے روانے او دو مارغانو چتر پہ دا پاس رے پا لبیک اللہم لبیک بیت اللہ لرا روان دے دغٹن کے دا بیت اللہ شریف تا چراغ لولو مخام خلاسو نپور تکرل او آواز کر چے پروردگارا داستا بیت معظم دا بیت مکرم دا رب کریم حج لراغ لما یا اللہ دا حج ارکان ما تا آسان کا او دا حج ارکان ما نمنظور کا سلیمان علیہ السلام دا بیت اللہ شریف تواف لراغ للو
چکل طواف فرمایا دا صفا مروہ منز کے منڈی والے بیا دا زمزم اوبے نوش کرلے رب کریم چکل ورلا توفیق ورکو ارکان مناسک دا حج ادا نو بے او فرمائل چھے اے اور راشا ننزما ملگری اگلی ورطا ترکاری تیارون غواری اور راغللو ترکاری خوراک تیار شو اے پیریانو مجمع روڑل غواری اسنا خوراک تقسیم والغواری لوگندک وقت کی دا سلیمان علیہ السلام فا امر باند خوراکم تیار شو اسکاکم تیار سلیمان علیہ السلام اس روانی سمالی چک بیت اللہ شریف نا روان شو لارا اس کو راضی چک طائف خار لارا گئے سلیمان علیہ السلام او فرمائل چے اے تخت دو طائف دا خار پا خواہ کی کشار پدے خار کے بمحمد رسول اللہ پیادل روانی گی نبی کریم با دا طائف کسو کے دا اللہ دین پہلاوے دا طائف پلارو کے با دا اللہ دا دین پرچار کئی دا خلق بے پکانو لے دا خلق با پہ خزن غرزائی دا خلق پہ گنگیان غرزائی دا خلق با ورطا مخیاز گیا چلی وانے مفتون با ورطا وی دا طائف خلق با ور پس لاسو نپڑکئی لے وانے مجنون با ورطا وائی محمد رسول اللہ با پیادل روان وی تخبض مکہ کے ناس سلیمان علیہ السلام وی زم پیادل زمان تخبض مکہ کے ناس پیریان بم پیادل دی دیوان بم پیادل دی مارغان بم پیادل دی ددوارو جانو سردار تا اللہ فرمائل وکان جندہ رکبانا وموشاتا فی حاضر السیر وکان ہوا فی غیر حاضر المکان راکبین علی البساط دا سلیمان علیہ السلام سر فوج بد دے مکان نور پاوار روانو فتختنو بناستو خوچ کل دا طائف خار لراغے نو فوجو پیریان مارغانو سلیمان علیہ السلام پیادل ورسر روانو وجداوان چھ سلیمان علیہ السلام قوم تا واضح و تبلیغ کئی یا اللہ دا دین دا رسون توفیق طول و تراکا چھ دا طائب دا خار نا بہر شلو غرو نراغلل میدان نراغلل زنگلو نراغلل سلیمان علیہ السلام دا درو رزو منزل پا مقدار یوزے کے ڈل والآڑ دا اگا ڈل دا بیابانو سیدن کی دی لیولو یکند دا وادیت النمل ورتوی اگا وادی النمل کے چہ حضرت سلیمان علیہ السلام تا درو رزو منزل فاتحو تخم پزم کدے ایک حدود راشا منگا دل تمونز کو او دا سن پکار علکو بمعلوم کا دغنجنی راغللو سلیمان علیہ السلام توی قربان دل تو بڑی رخکت دی لگڑوان دے علو زما چی داغین لگڑوان دے لارا وی قربان دل تو ابنیز دی دی پا مخو کا باند بے زمکو کنوم خورب لرکما ستاد او دست دا پارا بو براورما مولا چرگک نامین دا ہد ورطا قرآن کی وئی یعفور ورطا نام سلیمان علیہ السلام خدا آگا یعفور وئی اے دا اللہ نبی اب مداد روڑے چہ نبی دا اللہ او دس کو منس کئی دا غٹیم کے دا بیابان نہیں گری آگا میں گو یو بادشاہ دا اگا بادشاہ ولا دے ننخپل رعیت تا تقریر کئی اے دا اللہ اسی دل کو دا اللہ بندگان روزر ہے بہر شاید فخدہ قسم دا دوارو جانو سردار تا اللہ فرمائی چھے اے زمان حبیبہ دا حضرت سلیمان علیہ السلام دا مزیدار او خیستہ واقعات تزک بیانوں چھے دے لگتا استا قوم تا عبرت دے رب کریم منطول تا عبرت نصیب کا دا دنیا دا غم ورحم نم پا امان کا
حضرت سلیمان علیہ السلام وگل خبر راغلا دغوگ خبر دادا ہوا ورتوی ناتیا یو بہترین وزیر دا جرما وزیر اعظم دا منظرہ دا بیابان میگی را جمکڑی دی او خپلو میں گوت داوائی چھے اے قوما بیدار شے علکی تخت سلیمان علیہ السلام را روان دے او سلیمان علیہ السلام سرد لخکر او دا قوم نا پیادل را روان دا اللہ حمد و ثناوے دا اللہ بڑائی بیانے اسنا دا اللہ پا حمد و ثنا و ذکر کے مشغول ہوئی اے زما رعیت تاسو دخپولان دے پیمال نکی دغمی گیو نمل لگیا دا یا ایوہ النمل ادخلوا مساکنکم اے زمان میں گو رعیت اخپل سڑوں میں کورن تلاش ہے لا یحتمنکم جنود سلیمان اصل دا سلیمان علیہ السلام لخکر و سلیمان دا تخلان دے پیمال نشین اے بیگو غور سلیمان علیہ السلام ظالم نرے اگر دیر عادل دے جابر تشدد نکئی ستم نکئی ظلم نکئی خوابت خدای پمین کے مشغول ہوئی تاسو نہ بخبر نہیں دا اللہ ذکر کے بمشغول آسے نہ دا اللہ پا ذکر کے مشغول ہوئی تاسو چرت دخپولان دے پیمال نکی دغا ہوا تابدار ہوا سلیمان علیہ السلام پا مخ کے حاضر شلا ورطوئے اے دا اللہ نبی زخستا سیڈی ما اے دا اللہ ولی زستا سیائے ما آلت پوادی النملک یوم گے والارا دا نم داغے جرما دا اگا جرما خواہ کی یو وزیر اعظم دا منظر نام دا اگے سر سلاو کلا چا سلیمان علیہ السلام سر دلخ کر نرا روان چرت دخپولان دم پیمال نکی فتبسم ضاحکا من قولها سلیمان علیہ السلام نرے غند مسکا کئی سوجدا اے سلیمان علیہ السلام دمے گے خبر درلا ہوا روڑلا نو اخدا وچ چرتا مونگا پیمال نکی اے کمزور میں گود بیابان خپل کورونو تدن نشے او تا خنداو کرلا حضرت سلیمان علیہ السلام وی دا دو وجن خوشحال شما یو دا دے وجہ چھ ہوا میں تابع وا خبر روڑو بل دا دے وجہ چھ میں گے پخپل رعیت باندے سمر مہربان دا کدا غشان دا دنیا بادشاہ پخپل رعیت و قوم مہربانے نو دا ارسوری دلان دے بد قیامت پورز والاری یا اللہ زمون بادشاہان عادلان کا زمون شاہان منصفان کا یا اللہ زمون گا شاہان و مشران تا انصاف روزی کچھ قیامت کے دا ارسوری لاندے والاری فتبسما ضاحکا من قولها حضرت سلیمان علیہ السلام دمے گئے دا خبر پا وجبان تبسم کرلو سمالے سلیمان علیہ السلام تخمرا روان شو او خپل پیادل را روان قوم تیوی لاندے گو رہے اسے ندغمی گئے خبر رشتیان نشی زمون پولان دے پیمان نشی ادھرے گئے چھ دغمی گی خپل کورونو تننوزی او سنباشنو بیا بدخدے پا حمد و ثنا روان شو سلیمان علیہ السلام را روان دا تخم ورسر پوارا روان پیریانو مرغانو ملیکانو مرا روان ورسر قسمہ قسم وزیرانو گورنران چھ حضرت سلیمان علیہ السلام اغد درورز منزل اکرلو پوادی النمل را دغ وقت کے لانو کو اے دا بیابان میں گو باہر رہوزے دا بیابان سیدن کو میدان ترہوزے ستاسو دا مشرے تقریر میں وورے دا ستاسو دا ملکے خبر میں وورے دا آغا ملک ماتا حاضر کے
پیریان او ہوا لاڑلا آغا میں گے ملکے دا مٹن اولی و پا دب و احترام دا سلیمان علیہ السلام تخلارا واسطا دغ ملکے تاج پسر دا یوم جان دا بیابانو سید ان کے اللہ تاج ور کردے بل طرف تا سناور پوئی گنا خو اللہ ورلا عدل ور کردے ورطوے اے میں گے وایا تاج دوے چے ادخلو مساکنکم لا يحتمنكم سليمان وجنود دا سلیمان دا تخت و تاج و وقت و بخت و شاہان مارغان دیوان او دا قوم چرت دا خولان دا پیمال لکھی وایا دمرو خیار سنگے او اللہ تدوایا چھ دا تپخپل رعیت باند مہربانے کلدا سے بادشاہ ہے ورتوی قربان بادشاہی دا اللہ خدا چھ چالے ورکی او چانے اخلی و قربان دا رعیت باندے ز اللہ بادشاہ کما سلیمان علیہ السلام ورتوی وایا فوجان دے سمردی ورتوی قربان دا جرمان وزیر اعظم میں دا پا خدا قسم دے نائب زمان منظر دا اے بادشاہ نم زمان تاخی عمل کرے زمان دا قوم کے سلویخ ذرا افسران دی دا ار افسر دلان دے سلویخ ذر نقیبان دی دا ار نقیب دلان دے سلویخ ذر کمانڈران دی او دا ار کمانڈر دلان دے سلویخ ذر پوجان دی او دا طول باند زمان بات سیدہ سلیمان علیہ السلام عزد خدا نرازی او دا قوم باند مہربان فاقفل قوم باند خپکے گما سلیمان علیہ السلام ورتوی چھ اے میں گئے مقدس مکے لول نروزے وے قربان دن پزمک دا اللہ حمد و ثنا عبادت کو دنیا باندے خوشحالی گنا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین دلتا بیان ختم دا انشاءاللہ العزیز کمر گران گئے راتلون کے دویم بیان بان قریب دا چھ ذر راشی دمے گے بیانم دل تروان یا اللہ زمونگا شاہانم عادلان زمون عالمانم حافظان عاملان و عادلان زمون عوامم خوشحال خدای بوداگانو کے دن راولا بیبیانو کے حیا راولا طالبان مدرسان کا یا اللہ اولیاء و درجے بلند کا سوچ دا دین کار کئی خدای تے ناصر و نیکابان شاہ ربنا افرغ علينا صبرا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين اللهم صل على حضران اسلام وعزیزان ملت ابراہیم